أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اللهم صل على محمد وآل محمد السلام عليك يا مولانا يا صاحب العصر والزمان. ینتا تمام برادران و خواهران عزیز گرامی خدمت انو عید سعید فطر تبریک و تهنیت ارزبت انشاءالله اعمال عبادات کنی رنگ ننگی خداس قبول بسدکتو و آینده سنگتنگا ننمت سنمت صحت سلامت جغسه عمر شزده بوک باز هم کری اطاعت نه بندگی بینچک ماه مبارک رمضان نه تھک پید پی عید سعید فطر جا نتنگا عمل کنیانوگ نه چھا عمل چک عید فطری فیق پا ملک همود پاوین لذا دی فیق پی سکوریانوگ نز مسئله کچک و روزی بارانوگ تذکرات در ینتی خدم الله عرض بید يوكس عيد سعيد فطري فيق بو غتا فيق ركعت نيس مال كون چاين ديو ظاهر بو غتا جمعه تصوص ريود لكن ديان كافي فرق يود غتا جمعي فيق بو زمان غيبات انوك واجب تخيرين ولكن عيد فطري فيق بو غتا مستحب زمان حضور امام انوك واجب ان بايت جماعت لبچا ولیکن زمان کی امام غائب ایوتن مستحبین و دیو هم جماعت لباین چاین هم فرادا نتی بعض عزیزان گاه جماعت لمتو چا مشکل چانا من فیق بخران بامد دینا نا فرادا بانسان چان مشکل مد و نیسی کا جمی فیق پی شرائط کے تویوتن قیمتا مدکمل لمنگا غاد سنگ برگوشا ادیون دین چان لازم من جماعت لبانسانا کم یود نسانا غطان ڈک چاین و سمی رسی کا جمعی جماعت نیس غطان دا چک فرسق چی که کم میان مطان ده شرائط کن دیا مد جیا مسجد نمور لمسجد کنیانو برگزار چا نین چاین و ینگ مسئلہ چک دی عید فطر پو باید پی زستا پو غطان فیق رکعت نیس و لیکن هر رکعت انو غطا قنوتی تعداد پا سامیت زر باید پینو آیت اللہ سیستانی فیق پونا مشہور انو خلاف دو مشہور فقہا کنی حساب پی کا رکعت اول پینو غطا قنود غایت و تکبیر سنگ غطا ترک چچائند رکویں امی تکبیر پتنگ منا ترک مشہور حساب پی کا ہر تکبیر ریبنا قنود رگلن زرت چانا رکعت اول پینو تکبیر غایت رکویں چکن پو من ما چانا ہر رکعت ریبنا قنود رگ چانا قنوتنگ غا چچائند جیا رکویں امی قنود تکبیر پتنگ منا تکبیر ترک پس رکعت اول پین تکبیر ترک چچائند قنود غا نیسی رکعت پینو تکبیر اجبی ہر تکبیر ارگابنا قنوتان لنزرت چانا قنوت اجبی شچائن و آخری کے رکویں یومی تکبیر پتنگ منا تکبیر سامسون غا تکبیر غا و قنوت اجبی مشہور حساب پہ کا آیت اللہ سیستانی فیقپس کا سلم لندک بہتر آنا استریال باودو ان کی در رکعت اول 5 تکبیر بگویاد رکعت اول پن تکبیر غا رکویں میں تکبیر پو منما تکبیر غامل و میان ہر دو تکبیر یک قنود بخانت ہر تکبیر نیسی بار پینو قنود رک مشہور نایت اللہ سیستانی فرق پدیا سونسین مشہور حساب پہ کا روایت حساب پہ کہ ہر تکبیر یبنا قنود پہ استفادہ چھت بیت چھانت دے حساب پہ کا قنود غا تکبیر غا آیت اللہ سیستانی فیقپز نا قنود کن تکبیر نیسی بار پینو چھانا تکبیر غایت تکبیر غی بارے انو قنود رکتا منا رکعت اول پین قنود سام سنجو قنود اجبیو جیا تکبیر غا و دونا ینگ تکبیر چی چک نتا رکوین یون میت پی چھانا تکبیر ترک چچائن لیکن قنود پو چونکہ رکوین یون می تکبیر پو من ما تکبیر غایتن گا بارے انو نتا قنود رک قرار تنگ مزر سنگ چھانت قنود اجبی و بعد از تکبیر پنجم غیر از تکبیر پتانسل از جوک پیکا تکبیر دیگری بگوید یان تکبیر چی سنزر بے رکو را ود رکوی یون موت پیمینا تکبیر چی تون چانا تکبیر ارسیس پیانو مشهور نتوز دا ترک چاچا لیکن قنود پو آیت اللہ سیستانی حساب پہ کا قنود اجبی
ديلا جوك بيكا سجدان مالك هون سنة نيسير سي ركعت بيكا ودر ركعت دوم 4 تكبير بگوید. رکوع و تکبیر په من مه تکبیرش بیمول و میان هر دو تکبیر یک قنود بخواند. تکبیرش بی بر کنه انو قنود ریک زربانه قنود سم چارگوس تکبیرش بی بر بینو قنود سم چچا انجیا قنود سم. و بعد از تکبیر چهارم دیکنش بیرسی تکبیر پامول لشوک پیکا تکبیر دیگری بگوید. دیان تکبیر چی سنگتا از زر رکوع میمینه و به رکوع رواد دیکنه رکوع نکسون. پشانه مشهور حساب پیکا قنوت تعداد پو رکعت اول پیانو غا تکبیر ترک رکعت دوم پیانو قنوت پوش بی تکبیر سمسون غا. آیت اللہ سیستانی فیق پہ حساب پہ کا رکعت اول پیانو قنودش بی تکبیر ترک رکوعوں میں تکبیر پنا ترک سون دے. نیسری رکعت پہ کا قنود سم و تکبیر غا چھچا ان رکوعوں میں تکبیر پہ تنگ منا. خب چھانا دیوں اتا مسئلہ پو دارے دیانو امام جماعت پو اگر آیت اللہ سیستانی حساب پہ کا انکا تو اور یا بفیق بکن پو گنگما آیت اللہ سیستانی امامت دے اور باقی فقہا کنے حساب پہ کا. خب چی بار گوز مشہور حساب پہ کا زربانان اتا رکعت اول پیانو کی قنودش بھی ملک ہوتا غیر سی قنود پو مشہور حساب پہ کا اگر ملک ہونا کا تو قصد استحباب مبا قصد رجان مدلوبیت و قصد ثوابی کا امام جماعت پس ملک ہونچا تائن کی ریا باید کھن باقی مشہور کنے حساب پہ کن ریا باید کھن معمومین کن آیت اللہ سیستانی فیق پہ تغلید ہرکن سونا کھون سا غیر اس تکبیر پو قصد رجان ثوابی کا ملک ہونچا دو من کھن کلا قصد استحباب بان نین جودے چنگ مشکل مسون ادی تر پہ کا متا ملک ہمر گشدو. و ینگ فرق چیچک مشهور است که اصل مولد عید فطر یبنا خطبه زر باید پاو اگرچه مستحب مؤکد و لیکن واجب من. آیت الله سیستانی فیق پس که اصل مولد زمان غیبت انوک عید فطر نه عید قربان اگر جماعت لبنک تو احتیاط لازم آن است. احتیاط واجب نه لازم این که بعد از آن دو خطبه بخواند. دل شکر که خطبه این زر باید پاسم احتیاط واجب این البته کران بسر یب نا علم ید نگتو و ده علم پس مستحب شز نگتو مزر ناچا مشکل مید نکوری فیق پہ حساب پہ کا احتیاط لازم و واجب قرار تا مشاشد دیون متا و فیق قنود پہ انوک منگا چیز نا کتو و نکتو جو قنود پہ مانا ریمو قنود چی دو یوم یومت زرگاہ فیق پس کیورد دے قنوت ذکر پو کہ اللہم اہل الکبریاء والعظمہ و اہل الجود والجبروت دون متا چین جو زربنا مستحبین رگالبا ان دو مد نکتو ہر قنوت چی سلوات چی کھنا تو اللہم عجل ولیک الفرج زریونا چاہ مشکل مت دیون متا مسائل کا تو مهم شس. و روایت انوک متا امام باقر علیہ الصلاة والسلام اس کا سلم ولد احب الاعمال الى اللہ عز وجل ما داوم علیہ العبد وان قل. عزیزان کن متا یک نو قاعدہ کلیک متا ید کی تخریب آسان تعمیر بسن یک چیز چایت پاو بسن خراب باید پا من آسانین تعمیر پا مشکلین چاید پا لیکن خراب من آسانین منگا چیز نانگ چیر شد نکتو دی نانگ پر چاید پا مشکل اما خراب باید پا اسمیان اردوها کچی فوت فهنگ منا چھوت دے. ماہ مبارک رمضان انوان واضح ان کی انسان لدعا نہ استغفار نہ قرآن نہ روزہ نہ دونی حساب پہ کا انسان اسنگ پو انسان روح پو یک تعمیر چی چھاچا چاہید. وعمر قلبی بطاعتک دعایان و ید خدایا یری اطاعتک اسنگ پو یرس تعمیر نہ آباد بس. دیوز انسان لا یک حالت روحی چک یک اثر معنوی چک خدا ننگرنگ نیر زربایت پی گنان بخشش سون زربایت پی یک چھوڑ چک انسان لا نصیب چھچائین و کوئی سنگ پا تعمیر چھچائین لیکن دی تعمیر سون سلدن مایت پی دی سنگ پا و دی روح پا خراب بایت پا من آسانین. لذا یرنگ ننگا
دی حالت معنوی پو که خدا نتقرب چاید پاو گناه لبخشش سوزر باید پاو قرآن ننگر باید پاو اهل بیت ننگر باید پاو ادی حالت پو غتنگا ماه مبارک رمضان ارگیاب نسترون باید پاو دو لیک سنا مهمین مولا امام باقر سلام الله علیه فیق پس کسلموس خدا ایشتیا سق بسی عمل کنیانوگنا محبوب نرینچن پو ما داوم علیه العبد و ان قلا عمل پو نینچه یود نسانت ده نینچه عمل پو کرتان جغتان دو بهترین جنت عمل چمال لکھون سنه یک دفعه فهنگ ما بسن بعض افراد بارانوک رسول مکرم اسلام صلی الله علیه و آله و سلم فیق پس کسلموس کی خوری امت کنیانوگ نرار چک لا يعبدون الله الا فی شهر رمضان کسلموس کویز عبادت بچمین کویز قرآنی طرف لردون بچمین استغفار ذکر خدای طرف لا اول وقت که فیق با دون ده عبادت کن ملکون چمین مگر ماہ مبارک رمضان انوگ بیت پا ماہ رمضان نہ خدا حافظی بس سمجھ لو گویا خدا نہ خدا حافظی بکھن نہ چوک سمجھیا دیکھنے اس بلا قرآن کن کلنر جچا یاد خدا انوگ نہ بینچا اول وقت کے فیق با استغفار با دونی شیتے انو نہ گلمت چھچا خب دیو معقولانہ ان مویت شگمین دے یک مہنیگ انسان زحمت نرپنیرے کھورے نا چو سے لجوک پہ کا تعمیر سونگ مویت پی دسمینگ پو در روح پو ہمیشہ دے حالت پہ کا سترونگ ما دیو غطا لیک سنا مهمین خب دیمی نغطا چی بارگوشاین جو زربانا سق بسیک چیزات کا تو غطس توجہ بارگوشاین سق بسیک دی فرد موچن زینوگ روزادوگ سے اعمال عبادات کن ملک حسن شبہائی قدرانوگ دعای جوشن قبیر چوس کن تلاوت بسنا شبہائی ماہ مبارک رمضان انوگ دعای افتتاح چوس کن متوگ دعای سحری دون زیرنا دیونی شتیانوگ نا ثواب نا پاداش نزدیک خدا شزد بچائینا دون نا نسب اللہ معرفت نا یقین دوگ پروشائین دونی کا ایمان دوگ پروشائین عزیزان کن روایت اس کا سال مولد ادنا مال الصائمین والصائمات روزہ دکھن بسان نبمونی فرس کم ترین از دیو دو ان کی آخر ماہ مبارک رمضان لا بشارت کھچک خدا شتنگ نیوم مچھچین ان ینادیہم ملکن فی آخر یوم من شہر رمضان ماہ رمضان آخری جگہ فرشتاونز ندا تنگ دا ابشرو عباد اللہ بشارت نرگسکت دگل خدای بندہ فقد غفر لکم ما سلف من ذنوبکم کنتر قلب گناہ کن گنگ ما بخشش سونست بشارت یونت خدای شتنگنگنا انصرفو مغفورا لکم عید فطر فشق بزرک ہنتنگ لوکسشک گناہ کن کنتی مغفرتنا بخشش سونست چھانا پروندہ انسانی پاک چھچا انسو نیسی بشارت نرگسکا دیومد قد رضیتمونی رضیت عنکم خدای شتانا کنتز nga راضی بس nga کنتی کا راضی یود خدای رضایت پو شامل حال چھچائین سوسو میری سکا روایت اس کا سلمولد اعطى اللہ اجرهم بغیر حساب حساب مت پا تھیانوگنا تھمیانا بوتے خداس اجر نزدے کوئی فرز عطابا چھچائین دی پاداش نزدیون دیون نسبت اللہ یقین دک پا وادی کا ایمان دک پر وشائن نیسی رسی کا ہمیشہ توجہ دک پر وشا کی شیطان کمین آنگوت یران ننگی سنگنگ پو یران ننگی روح پو یران ننگی ادی رابطہ پا کی خدا نڈے سے برقرار سونستان دو خراب بسے چت پیوت بمینہ شیطان ہمیشہ کمین آنگوت ما دمت لا تر الشیطان میتا فلا تأمن مگرہ لذا خداس کا سلمس جب تک شیطان شیزر رنگ یقین متنگ شیطان مکر نہ فریب شتنگ نہ رنگ امن نگمت ہوں ہمیشہ توجہ دکجا کہ روزار قلب لشک پہ کا ماہ رمضان گنگ سنا شیطان ہمیشہ نتنگ انحراف کربوت من کمین نگزر والسمی رسی کا ہمیشہ ہر جگہ رائے فرز برنامے محاسبہ نفس دک پر وشائن سک عزیزان کن حساب کتاب چگران نگی نمال دن میت پی اعمال کن دے لس کن غتزم اللہ کیوں تنگ یاد اسپیران زیرتنگ دون نسب اللہ حساب کتاب چک دک پر وشائن سک رسول مکرم اسلام صلی اللہ علیہ وآلہ وسلم از ابادر لک سلمزیا ابادر
لا يكون الرجل من المتقين حتى يحاسب نفسه اشد من محاسبة الشريك شريكه. لابادر انسان تقواگار نه متقین زمرن داخل چھاین چمین مگر ده حساب چی انسانی سے رنگ شریک چی گدنا رنگ دکان چی بارن یا یان چی بارن اگر شریک چی پارتنر چی ود نکتو چام چی دون نسبت الله حساب کتاب بت چی شی خوات ہوش چتا کم چتا نران زر ادیو بسانس کت رنگ بارن حساب کتاب چاروش ان دو سون سمت پا متقین زمرن داخل چچمین ہمیشہ حساب کتاب باروشہ انچوک وجبیر سکا ہمیشہ ذکر شریف استغفار زبانی کے تلاوت بین گناہ انسانی کے نفیر بلدنچا لیکن پھر بھی استغفار تاندک پروشہ انچوک رائیں زبان پو امام جواد علیہ السلام اس کے سلمزو ورتب شفتیک بالاستغفار کھری دہان پو کھاو ہمیشہ ذکر استغفار کا مرتوب نہ حس بین دک زرے و غیر سکا یرنگ ننگی اصل رائے وجود پو رائے عمل کن امام عصر ارواحنا له الفدائی فیق پیشتیار تد پروشہ انچک امام زمان فیق پلا رنگ ارزب اندک چا ہمیشہ یا امام زمان یرزنگی لقپا تھمس یرزنگا مددنا رخص بزرے امام زمان فیق پینا متوسل چھین اہل بیل توسل چھین چک دک پروشہ انچک نی انشاءاللہ یرنگ ننگی تا حد چک دی حالت معنوی کن کہ لغا کھونستان دی دست آوردها دی لغا کھونس محصولات کن حفظ لشائن چک و عنایات خدا شامل حال چک انشاءاللہ خدا یا باری الہ دی فرد موچن الزیم اللہ کھونس پہ اعمال کن یاری درگاہ لقبول سن